آنٹی کتنے سوہݨے لڳدے پئے نی پکچر اچ، تے انکل وی فل ہینڈسم۔ بالکل میݙے وانگوں، ہے نا؟ آؤ۔ ہک منٹ۔ تہاݙے بابا آرمی اچ ہن؟ Yes, he was in the Pak Army. Wow. تے ایں ملک دا حق ادا کردے ہوئے راہ حق اچ شہید تھی ڳئے۔ ول تے تیکوں فخر ہووݨا چاہیدا ہے کہ تساں ہک شہید دی اولاد ہیوے۔ ہاں، فخر ہے۔ ٻہوں فخر ہے۔ تیکوں پتہ ہے، اے ابو دی آخری تصویر ہے۔ ایندے کجھ ہی ݙینہاں بعد او شہید تھی ڳیا۔ میکوں تے امی کوں ہمیشہ واسطے کلھا چھوڑ ڳئے۔ Oh, I am so sorry. تے آنٹی نے کلھے ہی پالے تہاکوں؟ بالکل کلھے۔ بہادری نال سب دا سامݨا کیتا، محنت کیتی، شدید محنت۔ ایں واسطے اساں محنت تے بھروسہ کریندے ہیں۔ تے میکوں یقین ہے، توں ہک ݙینہہ اپݨے بابا دا ناں ضرور روشن کریسیں۔ Thank you. Aye aye sir. Okay, چلو۔ یا۔ کتنا گندا فرنیچر ہے۔ نایاب دا کمرہ ݙٹھی؟ کتنا عالیشان ہے۔ کیا تھی ڳئے نور؟ برا تاں کینی، اچھا خاصا ہے۔ تیکوں کیوں گندا لڳسی؟ مفت اچ رہوݨ دی جاہ جو مل پئی ہے۔ نور، اگر میں زندگی اچ کہیں دا احسان گھدے، تاں کݙاہیں وی احسان فراموشی نئیں ݙکھائی۔ اوندے احسان کوں منیے میں۔ توں وی خود کوں بدلݨ دی کوشش کر۔ بجائے ناشکرا پن ݙکھاوݨ دے، کہیں دے احسان کوں منو۔ خود تے عیش کریندی پئی ہے۔ تے میکوں ہک نارمل جیہا روم ݙے ݙتس رہوݨ واسطے۔ کجھ تاں خدا دا خوف کھا۔ شکر کر، سر دے اتے چھت ہے۔ اگر روڈ تے ہوندے تاں ول؟ رامین، رامین، بیٹا اتنا لیٹ ہیں، کتھاں ڳئی ہاویں؟ ماما، میکوں تہاکوں کجھ ݙساوݨے۔ میکوں تیکوں کجھ ݙساوݨے۔ ݙساؤ۔ نہیں، توں چھوٹی ہیں، پہلے توں ݙسا۔ نہیں، نہیں، پہلے تساں ݙساؤ۔ اچھا، توں ضد کریندی پئی تاں میں ݙسا ݙیندی ہاں۔ او، نور تے جبران انکل کوں ڄاݨدی ہیں نا توں؟ ہاں، ڄاݨدی ہاں۔ ایکچولی، او لوگ اساݙے گھر اتے والے پورشن وچ شفٹ تھی ڳئن۔ واٹ؟ لیکن کیوں؟ تے او نور آنٹی؟ ماما، تساں کیویں رہسو اوں عورت دے نال؟ تساں ڄاݨدے وی کتنے نیگیٹو ہن۔ ہاں، لیکن ہݨ او بدل ڳئی ہے۔ وقت تے حالات نے اوکوں ٻہوں تبدیل کر ݙتے۔ میݙی اکھاں اچ اکھاں پا کے ݙیکھو۔ کیا ݙیکھاں؟ میکوں ݙیکھو۔ گھن، ݙیکھ گھدے۔ او نہیں بدلی۔ تے ہمیشہ دی طرح تہاکوں ہرٹ کریسی۔ تساں ڈیڈ دی وجہ کنے ایکسیپٹ کیتے انہیں کوں، ہے نا؟ ہاں، میں تیݙے ڈیڈ کوں انکار نہیں کر سڳدی۔ تے ول او لوگ جیلے اتھاں آ ڳئن تاں تے میں کیویں آکھ ݙیواں کہ تساں ونڄو؟ کݙے تک رہسن او؟ بس کجھ ݙینہہ۔ جیویں نواں گھر ملسی، چلے ویسن۔ پکا؟ پکا۔ اچھا، ہݨ توں ݙسا، توں کیا آہدی پئی ہاویں میکوں؟ نہیں، اینجھی کوئی ڳالھ کائنا ہئی، بھل ڳیا میں۔ اچھا، چلو، جیویں تیݙی مرضی۔ ویسے وی رات ٻہوں تھی ڳئی ہے، سم ونڄ۔ Good night. Good night. ستی نہیں اڄݨ تک؟ نیندر نہیں آندی پئی۔ نویں جا ہے، تھوڑا ٹائم لڳسی۔ توں ٹھیک ہئیں؟ ہاں، ٹھیک ہاں۔ کجھ سوچیندا پیاں۔ کیا سوچیندا پئیں توں؟ میں انہاں کوں سبق سکھاوݨا چاہنداں جنہاں نے میکوں بے وقوف بݨائے۔ توں ایہو جیہا کجھ نہ کریسیں۔ یاد رکھیں، اساں شہریار انکل دے گھر ہیں۔ اتھاں ڈرامہ نہ کریئیٹ کریں۔ کیہو جیہا ڈرامہ؟ ڈرگس توں پرے رہویں۔ کوشش کریساں۔ اگر انہاں کجھ ݙینہاں واسطے ساکوں سر لکاوݨ دی جاہ ݙے ݙتی ہے تاں میکوں ݙر ہے کہ تیݙی بے وقوفیاں دی وجہ کنے او ساݙے کنے چھین نہ گھنن۔ کیا مطلب ہے تیݙا؟ کیا آکھݨا چاہنی؟ ایہو کہ اگر توں شہریار انکل دے پیسے نہ ݙبیندا نا، تے اڄ اساݙا اپݨا الڳ گھر ہوندا۔ تے توں اے آکھݨا چاہنی کہ انہاں سارے حالاتاں دا ذمہ دار میں ہاں؟ جی بالکل، تساں ہی ساݙی بربادی دا سبب ہیوے۔ تیرے نال تے میں بعد اچ نبڑساں۔